Bonjour, dans cette vidéo, on va continuer le résumé du chapitre développement limité. Alors pour l'opération quotient, l'objectif est de déterminer le développement limité de la fonction définie par f sur g à l'ordre n. Donc l'objectif عندي هو نحدد le développement limité ديال la fonction اللي كتكتب على شكل f sur g، يعني quotient ديال la fonction f مقسوم على la fonction g à l'ordre n. Alors ici je fais le développement limité de la fonction f et le développement limité de la fonction g. Supposons le développement limité de la fonction f هو هذا c0 plus c1 fois x plus c2 fois x au carré jusqu'à plus cn fois x à la puissance n. هذه la partie polynomiale plus la partie reste qui est petit o de x à la puissance n. Et supposons que g, le développement limité ديالها هو هذا d0 plus d1 de i fois x plus d2 fois x au carré jusqu'à plus dn fois x à la puissance n plus petit o de x à la puissance n. Alors ici, on peut distinguer trois cas. Alors, le cas هو lorsque d0 égale à 1, c'est-à-dire le premier terme ديال le développement limité ديال la fonction g اللي هي la fonction اللي في المقام هو واحد. Alors dans ce cas, on a le développement limité de la fonction g qui est على شكل واحد زائد d1 fois x زائد d2 fois x au carré زائد jusqu'à dn fois x à la puissance n. هاد لو تيرم كله اللي زايد على واحد غنبوزيه هو u égale هادشي كله اللي زايد على واحد اللي هو d1 fois x plus d2 fois x au carré jusqu'à plus dn fois x à la puissance n plus petit o de x à la puissance n. Donc هنا lorsque x tend vers 0 parce que le développement limité كنديرو au voisinage de 0 يعني الا ما كانش هذيك لا فاريابل tend vers 0 ما نقدرش نستعمل لو طابلو اوزيال ديال لي فونكسيون دو ديفلوبمون ليميتي. دونك هنا lorsque x tend vers 0 le u كلها tend vers 0 parce que لا عوضت هنايا في لي فالور نتاع x الا عوضت هنا x ب 0 x ب 0 x ب 0 غتعطيني u égale à 0. donc lorsque x tend vers 0 u tend vers 0. Alors ici, je peux écrire f sur g, هي f fois 1 sur g, ou 1 sur g هو exactement 1 sur 1 plus u. Donc هاد 1 sur 1 plus u نقدر ندير ليه développement limité ديالو من الطابلو. علاش؟ parce que u tend vers 0. كون ما كانش u tend vers 0 ما نقدرش نستعمل لو développement limité اللي عندي في الطابلو ديال 1 sur 1 plus u. donc une fois ندير développement limité ديال 1 sur 1 plus u وندير développement limité ديال la fonction f اللي هو ديجا عندي كندير développement limité ديال لو برودوي اللي ديجا شفناه et j'obtiens le développement limité ديال le quotient اللي هو f sur g. Donc on va voir un exemple fait le premier cas. Donner le développement limité d'ordre 5 au voisinage de 0 de la fonction f de x égale sinus x à la cosinus x اللي هي tangente x. Alors هنا l'objectif هو ندير un développement limité ديال la fonction f l'ordre 5. C'est-à-dire في الاخر خصني f de x تكون مكتوبه على شكل بولينوم زائد petit o de x à la puissance 5 اللي هو partie ordre. Donc هنا شنو كندير؟ كناخذ la fonction اللي في البسط وكندير لها الديفلوبمون ليميتي في لوردر 5. ابري كناخذ لا فونكسيون اللي في المقام وكندير لها الديفلوبمون ليميتي في لوردر 5 يعني لوردر اللي مطلوب مني. alors la fonction sinus في لوردر 5 هي هذه x moins x à la puissance 3 sur 3 factoriel plus x à la puissance 5 sur 5 factoriel plus petit o de x à la puissance 5. هادي جبتها من الطابلو. de même la fonction cosinus في لوردر 5 هي هذه. هنا حبست في البولينوم غير في لوردر 4 حيت لوردر اللي جاي من مور 4 هو 6 و6 فايت لوردر 5 دونك كنحبس في 4. alors cosinus x هو 1 ناقص x carré sur 2 factoriel زائد x à la puissance 4 sur 4 factoriel. دونك هنا باش نعرف راسي في اش من كا كنمشي لو ديفلوبمون ليميتي ديال لا فونكسيون اللي في المقام. لا فونكسيون اللي في المقام لو ديفلوبمون هي كوسينوس لو ديفلوبمون ليميتي ديالها هو هذا لو بروميير تيرم ديالها هو 1. دونك شنو عندي في الخاصيه؟ هذاك الشيء كامل اللي مزيود على الواحد كنحطو في اون اوتر فاريابل اللي هي u et je vérifie واش هذيك u tend vers 0 ولا ماشي tend vers 0. الا كانت tend vers 0 نقدر نخدم بها. alors ici je pose u égale هذا الشيء هذا اللي زايد على الواحد اللي هو moins x carré sur 2 plus x à la puissance 4 sur 4 factoriel. Est-ce que u tend vers 0? Oui, u tend vers 0. Pourquoi? Parce que lorsque x tend vers 0, il a هذه ب 0 هذه ب 0, u la tend vers 0. Alors f de x هي sinus x على cosinus x اللي هي sinus x مضروبه في 1 sur cosinus x. le développement limité ديال sinus هو هذا و le développement limité ديال cosinus هو هذا.
1 sur cosinus x. هنايا شفنا كو cosinus x نقدر نكتبو على شكل 1 plus u. دونك 1 sur cosinus x نقدر نكتبو على شكل 1 sur 1 plus u. دونك هاد الشيء كامل كيخصو في الاخر يخرج ليا على شكل une partie polynomiale plus la partie reste اللي هي petit o de x à la puissance 5. دونك شنو غندير؟ اول حاجه غندير لو ديفلوبمون ليميتي ديال 1 sur 1 plus u في l'ordre 5. D'après le tableau, on a 1 sur 1 plus u في l'ordre 5 هو هذا واحد ناقص u زائد u au carré ناقص u à la puissance 3 زائد u à la puissance 4 ناقص u à la puissance 5. Après, je calcule هاد les u au carré, u à la puissance 3, u à la puissance 4 et u à la puissance 5. Donc u déjà عندي u هي moins x carré sur 2 factoriel plus x à la puissance 4 sur 4 factoriel. Après, je calcule u au carré, اللي هي u fois u. Donc, درت le calcul produit. Le produit كندير النشر عادي و une fois كيفوت ليا l'ordre 5 كنحبس ما كنكتبوش. Donc هنايا هادي في هادي c'est l'ordre 4. x carré fois x à la puissance 4 c'est l'ordre 6. Donc فايت l'ordre ما غنكتبوش. x à la puissance 4 fois x au carré c'est l'ordre 6 تا هو ما غنكتبوش. x à la puissance 4 fois x à la puissance 4 c'est l'ordre 8 donc تا هو ما غنكتبوش غيبقى لي غير x à la puissance 4 sur 4. De même غنمشي نحسب u à la puissance 3 هي u au carré fois u au carré هي اللي عاد دابا حسبت و u هي هذه ونشر. الوغ هنا من غنشر غتجيني l'ordre هو x à la puissance 6 فايت l'ordre. عاوتاني هذه c'est x à la puissance 8 فايت l'ordre. Alors j'écris u à la puissance 3 égale à 0. Il a quand u à la puissance 3 égale 0, alors u à la puissance 4 حتى هي 0 و u à la puissance 5 حتى هي 0. Et je remplace 1 sur cosinus x هي 1 sur 1 plus u. 1 sur 1 plus u هي هذه لو ديفلوبمون ليميتي ديالها ونعوض. هي 1 ناقص u هي هاد لو تيرم هذا كتبته هنا زائد u au carré. u au carré هي فين حسبتها خرجت لي هي x à la puissance 4 sur 4 moins u à la puissance 3 c'est 0, هذه c'est 0, هذه c'est 0. Donc هذه هي la partie polynomiale plus la partie reste. La partie reste هي نفسها ما كتبدلش هي petit o de x à la puissance 5. Et je fais les calculs. Donc هنايا نشرت هذا الناقص يعني غتعطيني 1 زائد x carré sur 2 ناقص x à la puissance 4 sur 24 زائد x à la puissance 4 sur 4 هي 1 زائد x carré sur 2 وهادو اللي عندهم نفس الأس باش نحسبهم كنعمل ب x à la puissance 4. alors هنا عملت ب x à la puissance 4 وهنا كنعمل بالزائد كومسا ما نغلطش في الإشارة ما نعملش بالناقص نعمل بالزائد. دونك هنايا منين غنعمل بزائد x à la puissance 4 غتبقى لي ناقص 1 على 24 هي هذه اللي كتبت هنا. وهنا منين غنعمل ب x à la puissance 4 غتبقى لي 1 على 4 هي اللي كتبت هنا. نحسب هذه بالكالكولاتريس غتعطيني 5 على 24. Alors 1 sur cosinus x هو 1 زائد x carré sur 2 زائد 5 على 24 x à la puissance 4 زائد petit o de x à la puissance 5. دونك هنا درت الديفلوبمون ليميتي ديال 1 sur cosinus x كتبته على شكل بولينوم بلس اون بارتي ريست. شنو بقى ليا؟ بقى ليا هاد 1 sur cosinus x نضربو في الديفلوبمون ليميتي ديال sinus x. Après je vais trouver le développement limité de la fonction f de x. Alors ici le développement limité ديال sinus x في l'ordre 5 هو هذا. Le développement limité ديال 1 sur cosinus x هو هذا وندير le produit. Donc la partie le produit هو كناخذ la partie polynomiale ديال la fonction sinus هي x ناقص x3 sur 3 factoriel plus x5 sur 5 factoriel وكنضربو في la partie polynomiale ديال 1 sur cosinus x اللي هو هذا اللي عاد حسبت plus la partie reste اللي هي ما كتبدلش c'est petit o de x à la puissance 5. je fais le calcul ديال le produit une fois كيفوت ليا l'ordre 5 ما كنكتبوش وكنعمل. دونك هنا f de x غتعطيني هي x plus x à la puissance 3 sur 3 plus 2 sur 15 fois x à la puissance 5 plus petit o de x à la puissance 5. Alors on passe maintenant le deuxième cas اللي هو d0 différent de 1 c'est-à-dire le développement limité ديال la fonction اللي في المقام اول ترم ديالها كيخالف الواحد ما كيساويش واحد بحال le premier cas. Alors ici on peut se ramener au premier cas en écrivant f sur g هي f fois 1 sur g c'est-à-dire f هي f راه عندي ديجا لو ديفلوبمون ليميتي ديالها غيبقى لي لو بروبليم في 1 sur g. 1 sur g ما خصهاش تبقى ليا كسر خصها تولي ليا ان بولينوم. دونك غنكتبها على شكل 1 sur g هي هذه d0 plus d1 fois x plus d2 fois x au carré jusqu'à plus dn fois x à la puissance n. دونك هنا بويسك d0 ديفيرونت دو 1 شنو غندير؟ الا كان عندي لو بروميير تيرم كيساوي واحد العدد اللي هو كيخالف واحد كنعمل به باش نرجعو كيساوي واحد. مثلا كان عندي d0 هو 2 ولا 3 ولا 4 ولا 10
اي عدد كيخالف الواحد كنعمل به. منين كنعمل به كنرجع لو بروميير كا. دونك هنايا عملت بالدي 0 عامل واحد زائد دي 0 دي 1 سور دي 0 فوا اكس زائد دي 2 سور دي 0 فوا اكس او كاري حتى زائد دي ان سور دي 0 فوا اكس على بويسونس ان بلس لا بارتي اوردر. دونك هنايا شنو كتبتها؟ كتبت اف سور جي على شكل واحد على دي 0 مضروبه في اف مضروبه في واحد على واحد زائد هادشي كامل اللي زايد على الواحد كنحطوه هو او. دونك كتبتها على هذا الشكل 1 sur d0 fois f fois 1 sur 1 plus e et je vérifie واش e tend vers 0 lorsque x tend vers 0. oui e tend vers 0 lorsque x tend vers 0. باش كنعرفها كنعوض هنايا الاكس بالزيرو x كاري بالزيرو x على بويسونس n بالزيرو. دونك غادي تعطيني e ايغال ا 0. الوغ هنا شنو غيبقى لي ندير؟ غيبقى لي ندير الديفلوبمون ليميتي ديال 1 sur 1 plus e نضربو في الديفلوبمون ليميتي ديال f ونقسم كلشي على 1 sur d0. Alors, un exemple, le développement limité d'ordre 3 au voisinage de 0 de la fonction f de x égale 1 plus x sur 2 plus x. Alors, il a le deuxième, la fonction g, la fonction اللي في المقام كتبدا ب 2 يعني كتبدا بواحد العدد اللي هو كيخالف الواحد. الوغ شنو غادي ندير؟ غنعمل به باش نرجعو كيساوي واحد. دونك هنايا هي 1 plus x sur 2 fois 1 plus x sur 2. عملت هذا المقام عملته ب 2 ونفرق لا فونكسيون. دونك هي 1 sur 2 fois 1 plus x fois 1 sur 1 plus x sur 2. Après je vais poser e هذاك لو تيرم اللي زايد على الواحد. لو تيرم اللي هنا زايد على الواحد هو x sur 2. دونك غنبوزيها هي 1 sur 1 plus e avec e كيساوي x sur 2 et je dois vérifier est-ce que x e tend vers 0 lorsque x tend vers 0. oui e tend vers 0 lorsque x tend vers 0 parce que هنا الا عوضت الاكس بالزيرو غتعطيني e égale à 0. après غيبقى لي ندير لو ديفلوبمون ليميتي ديال 1 sur 1 plus e في لوردر 3 ونضربو في واحد زائد اكس ونضرب كلشي في واحد على جوج. دونك لو ديفلوبمون ليميتي ديال 1 sur 1 plus e في لوردر 3 هو هذا. عندي ديجا الاو غنحسب e au carré ونحسب e على بويسونس 3 وغير يفوت ليا لوردر 3 ما كنكتبوش. Alors ici e هي x sur 2 e au carré هي x carré sur 4 et e à la puissance 3 هي x à la puissance 3 sur 8. donc 1 sur 1 plus e غنعوض هي 1 e هي x sur 2 donc moins x sur 2 plus e au carré اللي هي x carré sur 4 moins e à la puissance 3 اللي هي x à la puissance 3 sur 8 plus la partie ordre ما كتبدلش هي petit o de x à la puissance 3. donc 1 plus x sur 2 plus x هي 1 sur 2 fois 1 plus x fois هاد لو ديفلوبمون ليميتي اللي عاد دابا خرجت اللي هو 1 moins x sur 2 plus x carré sur 4 moins x à la puissance 3 sur 8. كنشر ونضرب كلشي في 1 sur 2 دونك هنايا غتعطيني سي 1 plus x sur 2 moins x au carré sur 4 plus x à la puissance 3 sur 8. هذا هو لو ديفلوبمون ليميتي ديال لا فونكسيون f de x. Maintenant, on passe le troisième cas. Alors, le troisième cas, qu'est-ce qu'on a dit? T0, yani le premier terme de le développement limité de la fonction g égale à 0. Alors, dans ce cas, on factorise par x à la puissance k, liée à la plus grande puissance, et on se ramène au deuxième cas. C'est-à-dire, ملي كتكون عندي هاد T0 كتساوي الصفر كنشوف لو بروميير x اللي كتبدا به لو ديفلوبمون ليميتي ديال لا فونكسيون g. supposons par exemple la fonction g كتبدا لي بالدي 1 fois x plus d au carré fois x au carré etc. alors في هذا لو كا شنو غادي ندير؟ غادي نعمل بالدي 1 fois x. منين غنعمل بالدي 1 fois x غادي تولي ليا لو بروميير تيرم هو واحد ونرجع لو بروميير كا. سينون نعمل غير ب x وتولي لي هي دي 1 بلس ونرجع لو دوزيام كا. الا عملت المقام باكس حتى البسط خصني نعملو باكس كومسا نختزل بالاكس وما يبقاش ليا ان بروبليم. الوغ في هذا لو ترويزيام كا هو الوحيد اللي خصني ندير فيه اتونسيون لوغدغ ديال لو ديفلوبمون ليميتي. سيتادير ماشي بالضروره ندير الديفلوبمون ليميتي ديال لا فونكسيون اف وديال لا فونكسيون جي في هذاك لوغدغ اللي مطلوب مني. باغ اكزومبل هنا عطاوني لو ديفلوبمون ليميتي في لوغدغ 2 au voisinage de 0 de f de x égale exponentielle x moins 1 sur ln de 1 plus x. نورمالمون حنا كيفاش موالفين كنخدموا كناخذوا لا فونكسيون اللي في البسط وكنديروا لها لو ديفلوبمون ليميتي في لوغدغ اللي مطلوب وكناخذوا لا فونكسيون اللي في المقام وكنديروا لها لو ديفلوبمون ليميتي في لوغدغ اللي مطلوب. الا درت ليتود بحال هكا سي فو. بوركوا؟ supposons مثلا غادي ناخذ لا فونكسيون اللي في البسط ونخدمها عادي كما موالفه ندير لها لو ديفلوبمون ليميتي في لوغدغ اللي مطلوب اللي هو 2. دونك اكسبونونسيال x moins 1 لو ديفلوبمون ليميتي ديالها في لوغدغ 2 هو هذا
ln de 1 plus x لو ديفلوبمون ليميتي ديالها في لوردر 2 هو هذا. منين غادي نجي نحسب f de x اللي هي اكسبونونسيال x موان 1 على ln de 1 plus x غنعوض. دونك غادي تعطيني هي هاد لو ديفلوبمون ليميتي مقسوم على هاد لو ديفلوبمون ليميتي. دونك هنايا ما عنديش 1 بلس شي حاجه، انا خصني نرجعها 1 بلس اون كونتيتي كي طون فيغ زيرو. دونك باش نرجعها 1 بلس اون كونتيتي كي طون فيغ زيرو خصني هاد المقام نعملو باقل بويسونس عندي اللي هي الاكس. الوغ بويسك المقام غنعملو باكس حتى البسط خصني نعملو باكس، غنعمل المقام باكس غتبقى ليا 1 ناقص اكس على 2 ونعمل البسط باكس غتبقى ليا هي 1 زائد x على 2. Voilà. Alors le problème ici au niveau de l'ordre, c'est-à-dire had x petit o de x au carré راهي exactement x au carré fois epsilon de x avec la limite ديال epsilon de x lorsque x tend vers 0 هي 0. De même هنايا x au carré epsilon de x lorsque x tend vers 0 هي 0. دونك هنا لاحظوا من غنعمل بالاكس، من غنعمل هذه بالاكس ونعمل هذه بالاكس ونختزل لا بارتي اوردر حتى هي غادي تعمل. دونك من غنعمل هاد لا بارتي اوردر بالاكس غتبقى ليا x فوا epsilon de x، ومن غنعمل هنا لا بارتي اوردر بالاكس غتبقى ليا x فوا epsilon de x. دونك هنايا نقص ليا لوردر، سيتادير منين غندير لو ديفلوبمون ليميتي ديال لا فونكسيون f بهاد لو كالكول غيخرج ليا في لوردر 1 الوغ كو انا طالبين مني لوردر 2. دونك لا سوليوشن شنو نقدر ندير في هذه الحاله؟ عوض ما كنحسب لو ديفلوبمون ليميتي ديال لا فونكسيون f لوردر 2 ولا لو ديفلوبمون ديال لا فونكسيون g في لوردر 2 كنحسبهم في لوردر 3 باش منين نعمل بالاكس ونختزل بها من غينقص ليا اوردر غيولي في لوردر 2 اللي هو مطلوب. دونك هادشي اللي غادي ندير هنا، خديت لو ديفلوبمون ليميتي ديال لا فونكسيون اللي في البسط ودرتها في لوردر 3 ولو ديفلوبمون ليميتي ديال لا فونكسيون اللي في المقام ودرتها في لوردر 3. دونك هو هذا لو ديفلوبمون ليميتي ديال لا فونكسيون اللي في البسط لو ديفلوبمون ليميتي ديال لا فونكسيون اللي في المقام. الوغ غنعمل البسط والمقام باكس. علاش عملت بالاكس ماشي باكس كاري ماشي باكس على بويسونس 3؟ باش تولي لي هنا في المقام 1 زائد شي حاجه كي طون فيغ 0 باش نقدر نستعمل هذيك العلاقه ديال 1 sur 1 بلس او اللي عندي ديجا في الطابلو ديال لي فونكسيون اوزيوال دي ديفلوبمون ليميتي. دونك هنايا غنختزل بالاكس. لاحظوا هنايا منين عملت بالاكس حتى لا بارتي اوردر تعملت بالاكس. هذا لو سول كا في لو كوسيون اللي كتاخذوا فيه اون كونسيديراسيون لوردر. الوغ ايسي كنختزل بالاكس غتبقى ليا هي 1 بلس اكس سور 2 بلس اكس كاري سور 6 وهنا غتبقى ليا 1 موان اكس سور 2 بلس اكس او كاري سور 3. دونك هذه منين غنختزل بالاكس غنقدر نكتبها هي هاد لا فونكسيون اللي في البسط مضروبه في 1 sur 1 بلس او افيك او هو هذاك الشيء اللي زايد على الواحد. دونك هذاك الشيء اللي زايد على الواحد في هذا لو كا هو موان اكس سور 2 بلس اكس كاري سور 3 هي هذه. Après, je vais faire le développement limité ديال 1 sur 1 plus u في l'ordre 2 et je vais faire les calculs. Donc هنا صافي ما بقاليش problème في l'ordre. Donc 1 sur 1 plus u هو 1 moins u plus u au carré plus petit o de u au carré. Je calcule u au carré اللي هي u fois u. هنا vous faites attention u au carré راه هي u fois u ماشي كنطلع على puissance. par exemple ما غاديش نحسب u au carré نكتبها هي moins x carré sur 4 plus x à la puissance 4 sur 3. non c'est faux. u au carré هي u fois u وندير النشر. دونك هي هذه مضروبه في هذه سي x au carré sur 4 من غندير موان x sur 2 fois x carré sur 3 غتعطيني هي x à la puissance 3. l'ordre فايت 2 دونك ما غنكتبوش دو ميم هذه في هذه دو ميم هذه في هذه et je remplace. alors 1 sur 1 plus u هي 1 moins u اللي هي هذه plus u au carré اللي هي هذه plus la partie ordre هنا دابا ما غتبدلش هي بوتيتو دو اكس او كاري. الوغ غادي نوحد المقامات في الاخر غادي تعطيني لا بارتي 1 sur 1 plus u هي 1 plus x sur 2 plus 1 sur 12 fois x au carré plus petit o de x au carré. alors la fonction f de x هي la fonction développement limité ديال la fonction اللي في البسط مقسوم على الديفلوبمون ليميتي ديال لا فونكسيون اللي في المقام. جو في لي كالكول غتعطيني هي 1 بلس x بلس 1 sur 2 fois x au carré plus petit o de x au carré. Alors passons maintenant à la dérivation et l'intégration d'un développement limité. Donc هنايا ملي كيكون عندي لو ديفلوبمون ليميتي ديال لا فونكسيون f الا بغيت ندير لها لا ديريفي كينقص اوردر ولا بغيت ندير لها لانتيغراسيون كيزيد اوردر. سيتادير عندي لا فونكسيون f de x ديفلوبمون ليميتي ديالها في اوردر n هو هذا. دونك من غنبغي ندير لها لا ديريفي كناخذ لا بارتي بولينوميال وكندير لها لا ديريفي يعني غتعطيني بي بريم وكناخذ لا بارتي اوردر وكنقص اوردر يعني الا كانت في الاوردر n كتولي في الاوردر n moins 1. de même pour l'intégration. Par exemple, عندي f de x هي p de x plus petit o de x à la puissance n.
الا بغيت ندير لانتيغرال دونك لانتيغرال دو اف كناخذ لا بارتي بولينوميال وكندير ليها لانتيغرال ولا بارتي اوردر كنزيدها بواحد يعني كانت عندي بوتيتو دو اكس على بويسونس ان غادي نزيد واحد غتولي لي بوتيتو دو اكس على بويسونس ان بلس 1 alors voilà un exemple supposons عندي la fonction f هي ln de 1 plus x الديفلوبمون ليميتي ديالها في لوردر 3 هو هذا دونك الا بغيت f بريم شنو غندير غناخذ لا بارتي بولينوميال وندير لها المشتقه غتعطيني هي واحد ناقص x زائد x او كاري ولا بارتي اوردر غنقص منها واحد كانت 3 غتولي 2 باغ اكزومبل لا فونكسيون جي في لانتيغراسيون عندي كوسينوس x هي هذه في لوردر 4 الوغ الا بغيت ندير لانتيغرال ديال لا فونكسيون جي غندير لانتيغرال ديال لا بارتي بولينوميال اللي هي x moins x3 sur 3 factoriel plus x à la puissance 5 sur 5 factoriel pour la partie ordre عندي l'ordre غادي نزيد فيه واحد يعني كان 4 غادي يولي 5 alors passons maintenant aux applications du développement limité donc هنا عندكم 4 تاع les applications كاين l'asymptote la tangente calcul limite et la recherche d'équivalent alors on va commencer par le calcul limite يعني كيفاش نقدر نستعمل le développement limité pour calculer la limite d'une fonction alors هنايا supposons f de x le développement limité ديالها هو هذا هذه هي la formule de Maclaurin donc la limite ديال f de x lorsque x tend vers 0 الا عوضت في هاد لا فونكسيون شنو غتعطيني غنعوض هنا x بالزيرو x بالزيرو x بالزيرو la limite ديال epsilon de x راه هي 0 donc غتبقى ليا غير هاد f de 0 alors ici on cherche un développement limité à la précision de petit taux de 1 donc هنايا في les applications ديال le développement limité en général ما كيعطيونيش l'ordre ديال le développement limité انا خصني نختار l'ordre alors كيفاش كنختار l'ordre كنختارو de telle façon منين ندير développement limité ديال لا فونكسيون ما خصوش يكون ليا l'ordre ديالها قل من واحد c'est-à-dire ما يخرج لياش petit taux de 1 sur x ولا petit taux de 1 sur x au carré non خص au minimum يخرج ليا petit taux de 1 ou le petit taux de x ou le petit taux de x au carré. Donc on va voir ça dans un exemple. Ça, je peux calculer la limite. Alors, pour l'exemple, retrouvez la célèbre limite, la limite lorsque x tend vers 0 de ln de 1 plus x et là x égale 1. Alors, il y a la question. Donc, ما عطينش ليا l'ordre ديال le développement limité فاش من ordre نقدر ندير la fonction ln de 1 plus x انا je dois choisir l'ordre alors je choisis l'ordre de telle façon منين ندير développement limité في الاخر يعني ندير les opérations كاملين منين نكتبها على شكل partie polynomial plus partie ordre هذاك البارتي ordre ما خصهاش تكون عندي قل من واحد par exemple غادي يجي شي واحد وغيدير développement limité ديال ln de 1 plus x في l'ordre 1 واحد اخر غيديرها في لوردر 2 واحد اخر غيديرها في لوردر 3 هادو بثلاثه عندهم صحيحه بوركوا باسكو سوبوزون درت لو ديفلوبمون ليميتي في لوردر 1 عندي ln de 1 plus x في لوردر 1 هو x plus petit taux de x من غنقسم على x غتولي لي x هي واحد حيت x على x هي واحد و petit taux de x غتولي petit taux de x مقسوم على x هي petit taux de 1 alors ici منين غنحسب لا ليميت ديال ln de 1 plus x على x هي واحد parce que petit taux de 1 راه هي واحد fois epsilon de x avec la limite ديال epsilon de x هي 0 دونك غادي تبقى لي هنا واحد هنا قدرت نحسب لا ليميت علاش parce que développement limité ديال لا فونكسيون اللي طلبوا مني l'ordre ديالها اقل ordre خرج ليا هو واحد supposons درت développement limité ديال ln de 1 plus x في l'ordre 2 alors développement limité ديال la fonction ln de 1 plus x في l'ordre 2 هو هذا من غنقسم على x غينقص ليا ordre c'est-à-dire غتولي لي هنايا واحد ناقص x على جوج زائد petit taux de x من غنحسب لا ليميت ديال هاد لا فونكسيون هي لا ليميت ديال هاد لو ديفلوبمون ليميتي من غنعوض x بالزيرو غتبقى لي هي واحد دونك دو ميم حتى هادي عطاتني لو ريزولطا الا درت لو ديفلوبمون ليميتي في لوردر 3 حتى هو غيعطيني لو ميم ريزولطا c'est-à-dire من غنحسب ln de 1 plus x على x باسكو هنا راه جو سوي في لوبيراسيون كوسيون لو troisième cas لو troisième cas يعني d0 égale 0 c'est-à-dire le premier terme ديال لو ديفلوبمون ليميتي ديال لا فونكسيون اللي في المقام كيبدا ب x alors انا خصني نرجعو واحد يعني نعمر بالاكس ونختزل بها دونك البسط غنعمر بالاكس ونختزل بها غتعطيني واحد ناقص x كاري sur 2 plus x كاري sur 3 plus petit taux de x كاري دونك هنايا نقص ليا ordre alors
منين غنحسب لا ليميت لورسك x tend vers 0 ديال ln de 1 plus x على x غنعوض هنا x بالزيرو نعوض هنا x بالزيرو غتبقى ليا لا ليميت هي واحد. دونك دون تو لي كا لو ديفلوبمون ليميتي كو سا سوا درت لو ديفلوبمون ليميتي ديال ln de 1 plus x في لوردر 1 اولا في لوردر 2 اولا في لوردر 3 غادي تخرج ليا لا ليميت لورسك x tend vers 0 ديال ln de 1 plus x على x égale 1. ليسونسيال سي كو منين ندير لو ديفلوبمون ليميتي ديال لا فونكسيون خص اقل اوردر يخرج ليا هو بيتي تو دو 1. يعني سيبوزون تعطاتني اون فونكسيون ومنين درت لها لو ديفلوبمون ليميتي خرجت ليا في الاخر بيتي تو دو 1 sur x خصني نعاود لو ديفلوبمون ليميتي ونزيد ان اوردر ولا دو اوردر كوم سا يخرج لي اقل اوردر هو بيتي تو دو 1 او يخرج لي بيتي تو دو اكس ولا بيتي تو دو اكس او كاري. ليسونسيال ما يكونش قل من الواحد. الوغ هنا بيتي تو دو 1 هو 1 فوا ابسيلون دو اكس افيك لا ليميت لورسك اكس طون فير 0 ديال ابسيلون دو اكس هي 0. دو ميم بيتي تو دو اكس هي اكس ابسيلون دو اكس اي بيتي تو دو اكس او كاري هي اكس او كاري فوا ابسيلون دو اكس. Alors de même ici, la recherche d'équivalent, soit f de x, développement limité ديالها هو هذا p de x plus petit o de x à la puissance n. Donc au voisinage de 0, il est qu'un développement limité ديال f de x هو هذا كتكون la fonction f équivalente la partie polynomiale ديالها tout simplement. Donc هنايا كندير الا طلبوا مني la recherche ديال l'équivalent ديال une fonction f كناخذ la fonction f كندير ليها لو ديفلوبمون ليميتي ديالها وكنحط ان f équivalente لهذاك la partie polynomiale. Alors ici un exemple, donner un polynôme d'ordre 1 et un autre d'ordre 2 qui est équivalent à exponentielle x moins 1. Donc هنا شنو غندير الا بغيت لو بولينوم d'ordre 1 غندير ديفلوبمون ليميتي في l'ordre 1 وإلا بغيت polynôme d'ordre 2 غندير développement limité d'ordre 2. Alors le développement limité d'ordre 1 au voisinage de 0 ديال exponentielle x هو هذا. انا باغيه exponentielle x moins 1 donc exponentielle x moins 1 هو x. دونك لقيت لو ديفلوبمون ليميتي ديال هاد لا فونكسيون. الوغ هاد لا فونكسيون غتكون équivalente لا بارتي بولينوميال اللي هي x. Pour le deuxième cas, le développement limité d'ordre 2 هو هذا منين غنقسم منه واحد غيعطيني هو هذا. Alors la fonction équivalente la partie polynomiale هي x plus x au carré sur 2. Alors je passe l'équation de la tangente. Donc هنايا كيعطيوني une fonction f وكيطلبوا مني نحدد l'équation de la tangente وكيطلبوا مني نحدد la position de la courbe par rapport à la tangente. C'est-à-dire واش la courbe ديال la fonction كاينه من فوق من la tangente ولا كاينه من تحت من la tangente ولا la courbe traverse la tangente. Donc هاد la question كتحط بزاف في الناسيونال الا تحط le chapitre du développement limité. Alors اول حاجه كندير le développement limité ديال la fonction f. Alors هنايا f de x égale f de 0 plus f prime de 0 fois x plus f seconde de 0 sur 2 factoriel fois x au carré etc. حتى plus f énième de 0 sur n factoriel fois x à la puissance n plus petit o de x à la puissance n. Une fois كندير le développement limité ديال la fonction f نقدر نجبد منها l'équation de la tangente. شنو هي l'équation de la tangente؟ هو le polynôme tronqué à l'ordre 1. C'est-à-dire هاد لو تيرم زائد هاد لو تيرم كنحبس في l'ordre 1 يعني كنحبس فين كاينه الاكس. دونك y égale f de 0 plus f prime de 0 fois x. هذه هي l'équation de la tangente. Pour la position de la courbe par rapport à la tangente شنو كندير؟ كنمشي كنحسب f de x وكنقص منها y. هذاك لو تيرم اللي بقى لي كنشوف لو سيني ديالو الا كان بوزيتيف alors la courbe est au-dessus de la tangente. La courbe كاينه من فوق من la tangente. إلا كانت f de x moins y négatif alors la courbe est au-dessous de la tangente. La courbe كاينه من تحت من la tangente. Et si le signe de f de x moins y change de signe lorsqu'on passe de x positif à x négatif, alors la courbe traverse la tangente en 0. C'est-à-dire c'est un point d'inflexion. 0 qui est un point d'inflexion. Alors on a un rappel ديال le point d'inflexion هو ملي كيكون f seconde de 0 égale à 0. Alors ici en général ما كيعطيونيش حتى هنايا لوردر اللي ندير فيه لو ديفلوبمون ليميتي ديال لا فونكسيون. اون جينيرال من الاغلبيه في الناسيونال كيعطيو لوردر. الوغ هنايا اون جينيرال في لي زيكزارسيس ما كيعطيونيش لوردر فين ندير لو ديفلوبمون ليميتي ديال لا فونكسيون اف. الوغ انا كيخصني نختار لوردر دو تيل فاصون كوا دو تيل فاصون كيخصني ندير لو ديفلوبمون ليميتي ديال لا فونكسيون اف او مينيموم يخرجوا لي هاد لي 3 بروميير تيرم. سيتادير نقدر نجبد منهم l'équation de la tangente ومنين نجبد l'équation de la tangente ونبغي نحدد la position de la courbe وندير f de x moins y au minimum يبقى لي واحد لو تيرم اللي نقدر نعرفوا واش il est positif ولا il est négatif. حيت supposons درت لو développement limité وخرج وحبس ليا حد لهنايا
منين غتخرج ليا ليكواسيون دو لا طونجونت وي مي منين غادي ندير اف دو اكس موان y غتعطيني زيرو يعني ما غادي تعطيني حتى انفورماسيون بارابور ا لا بوزيسيون دو لا كور بارابور ا سا طونجونت دونك ضروري كيخصني نحبس في هاد لوردغ هذا يعني اف دو اكس يكون باين ليا ليكواسيون دو لا طونجونت زائد au minimum un autre terme. Donc, on va voir ça dans un exemple. Donner l'équation de la tangente de la fonction définie par f de x égale sinus x fois cosinus x et déterminer sa position par rapport à la courbe de f. Donc, supposons هنا جيت درت le développement limité ديال sinus وديال cosinus في l'ordre 2. Alors, منين غندير développement limité ديال sinus في l'ordre 2 غيعطيني هو x. منين غندير développement limité ديال cosinus في l'ordre 2 غيعطيني هو 1 ناقص x carré sur 2 factoriel. منين غندير le développement limité ديال le produit غيخرج لي هو x. Alors هنا نقدر نجبد ليكواسيون دو لا طونجونت راه هي y ايغال ا x مي منين غندير f دو x موان y ما غادي تعطيني حتى انفورماسيون حيت f دو x موان y غتخرج ليا هي زيرو يعني ما غاديش نقدر نعرف لا بوزيسيون دو لا طونجونت بارابور ا لا كورب دونك هنا خصني نزيد اوردر. Alors هنا في لو ديفلوبمون ليميتي ديال لا فونكسيون سينوس غنديرها في لوردر 3 و لو ديفلوبمون ليميتي ديال لا فونكسيون كوسينوس حتى هي غنديرها في لوردر 3 غندير لو كالكول ايسي دونك غندير لو برودوي اون فوا يفوت ليا لوردر 3 غادي نحيدهم ابري منين غتخرج لي بحال هكا x moins x à la puissance 3 sur 2 moins x à la puissance 3 sur 6 من غنبغي نعمل ب x à la puissance 3 سيتادير نوحد المقامات غنعمل هنا كوم سا ما نغلطش في الاشاره نعمل بزائد x à la puissance 3 وداك الشيء اللي غادي يبقى هو اللي نديرو في وسط الاقواس ونحسبو بكالكولاتريس دونك هنايا من غنعمل بزائد x à la puissance 3 غتبقى لي هنا moins 1 sur 2 عاوتاني هنا من غنعمل ب x à la puissance 3 غتبقى لي moins 1 sur 6 دونك لو ديفلوبمون ليميت في الاخر غيخرج لي هو x moins 2 sur 3 fois x à la puissance 3 plus petit taux de x à la puissance 3 دونك هنا au minimum خرجوا لي deux termes. Alors l'équation de la tangente هو le polynôme في l'ordre 1 اللي هو x ici t0 égale à 0 et pour la position كنمشي كنحسب f de x moins y منين نحسب هنا f de x moins y غتعطيني هي moins 2 sur 3 x à la puissance 3 هذه راه ماشي نيجاتيف pourquoi parce que x est au voisinage de 0 x au voisinage de 0 راه فيه les valeurs positives par exemple 0,0001 0,002 ou فيه les valeurs qui sont négatives moins 0,0001 moins 0,0002 etc. alors هنايا si x est négatif إلا كان x سالب من غنضربو في ناقص 2 على 3 غيولي موجب دونك f de x moins y غادي تولي ليا موجبه alors la courbe est au-dessus de la tangente وإلا كان x positif f de x moins y غادي تكون négatif alors la courbe est au-dessous de la tangente. Alors, pour la dernière application, c'est chercher l'équation de l'asymptote. Donc, l'équation de l'asymptote, qui est le développement limité de f de x sur x, a0 plus a1 sur x plus a2 sur x au carré, etc. Alors, l'équation de l'asymptote au voisinage de plus l'infini, on va les deux premiers termes qu'on a x. a0 fois x plus a1. Et la position de la courbe par rapport à l'asymptote pour x proche de 0 est donnée par le signe de f de x moins y. C'est-à-dire que في لا طونجونت كناخذ f de x moins y وكنشوف الا كانت بوزيتيف لا كورب جايه من فوق من لاسيمبتوت الا كانت نيجاتيف لا كورب راه جايه من تحت من لاسيمبتوت. الوغ لا ديفيرونس اللي كاينه هنا ما بين ليكواسيون دو لا طونجونت و ليكواسيون دو لاسيمبتوت هي في ليكواسيون دو لا طونجونت كندير لو ديفلوبمون ليميتي au voisinage de 0. Par contre, l'équation de l'asymptote كان دير le développement limité au voisinage de plus l'infini. C'est-à-dire, شنو خصني نشد من هنا منين يطلبوا مني l'équation de la tangente كندير لو ديفلوبمون ليميتي ديال لا فونكسيون اف عادي منين كيطلبوا مني ليكواسيون دو لاسيمبتوت كيكون ديك الساعه اكس طون فيغ بلس لانفيني ماشي طون فيغ زيرو alors que انا لي ديفلوبمون ليميتي اللي كنعرف كاملين عندي او فوازيناج دو زيرو دونك شنو خصني ندير ان شونجمون دو فاريابل ونرجعهم طون فيغ زيرو يعني الا كان اكس طون فيغ بلس لانفيني انا ما خصنيش نخدم بلا فاريابل اكس خصني نخدم بلا فاريابل y اللي هي 1 sur x parce que lorsque x tend vers plus l'infini y tend vers 0 donc هي اللي غادي نشوفوها هنايا في هذا l'exemple. Alors ici, donner l'équation de l'asymptote de la fonction f définie par f de x égale exponentielle 1 sur x fois racine de x au carré moins 1 au voisinage de plus l'infini. Donc هنايا منين نشوف asymptote
نعرف راسي خدامه في بلس لانفيني اولا موان لانفيني على حسب شنو كيعطيوني في ليكزارسيس. دونك منين نكون خدامه في لاسيمبتوت ديما جو بوز y égale 1 sur x كوم سا ما نغلطش في الكالكول. alors هنا جو في بوزي y égale 1 sur x ندير لو شونجمون دو فاريابل وعاد ابري نرجع لو طابلو ديال لي فونكسيون اوزويل وندير لي ديفلوبمون ليميتي. دونك هنا جو في بوزي y égale 1 sur x هنا exponentielle 1 sur x غتولي هي exponentielle y. racine de x au carré moins 1 x هي 1 sur y au carré moins 1. هنايا في وسط هذا الجذر هذا غادي نوحد المقامات. دونك هنا حيت كنحاول ما امكن نرجعها اون فونكسيون اوزويل اللي كاينه في هذاك الطابلو 1 sur y au carré moins 1 ما عنديش في الطابلو. دونك شنو غندير غنوحد المقامات ونخرج ال y. alors ici هي exponentielle y fois racine de 1 moins y au carré sur y au carré اللي هي هاد 1 sur y au carré غنخرجها من الغاسين. دونك غتعطيني هي 1 sur y fois exponentielle y fois racine de 1 moins y au carré. دابا نقدر ندير الديفلوبمون ليميتي. علاش؟ باسكو عندي exponentielle y راه عندي في الطابلو نقدر ندير ليها الديفلوبمون ليميتي. علاش؟ باسكو هنايا y راه طونفير 0 racine de 1 moins y au carré حتى هي نقدر ندير ليها الديفلوبمون ليميتي ديالها. علاش؟ باسكو هنايا y طونفير 0 باغ كونطخ هنا هاد الغاسين دو x كاري موان 1 ما نقدرش ندير ليها الديفلوبمون ليميتي ابارتير من الطابلو باسكو هنا هاد الاكس هذا راه طونفير بلس لانفيني. باغ كونطخ هادوك لي x كاملين اللي عندي في داك الطابلو دي فونكسيون اوزويل كاملين راه طونفير 0. alors ici le développement limité ديال exponentielle y في l'ordre 3 هو هذا. le développement limité ديال racine de 1 moins y au carré هنايا راه عندي l'opération ديال composition de deux fonctions. la fonction الاولى هي racine de 1 moins y و la fonction الثانيه هي y au carré. alors ici le développement limité de 1 plus x à la puissance alpha في l'ordre 3 راه ديجا شفناه في un exemple هو هذا. ابخي غنجي غنعوض هنا الفا ب 1 sur 2 حيت عندي هنا غاسين ونعوض الاكس بموان y او كاري وغير يفوت ليا لوردر 3 غنحيدو. دونك منين غندير هنا الكالكول غتعطيني هي 1 موان 1 sur 2 fois y au carré plus petit o de y à la puissance 3. دابا بقى ليا غير الكالكول دو برودوي. غادي ندير الكالكول دو برودوي وابخي غنقسم كلشي على 1 sur y بحيث هنا عندي مازال هاد لو تيرم ديال 1 على y. alors f de y من غنقسم هادشي كله على y غيعطيني هو 1 على y زائد 1 ناقص y كاري على 3 وهذه غتنقص ليا باوردر بلس بوتيتو دو y او كاري. ابري حيت هنايا راه درت ان شونجمون دو فاريابل راني خدامه بلا فاريابل y. دابا غنرجع كلشي لا فاريابل الاولى اللي عندي اللي هي لا فاريابل x. دونك f de x 1 sur y راه هي x حيت x هو 1 sur y دونك y هي 1 sur x. alors 1 sur y هي x y au carré هي 1 sur x au carré. alors le développement limité ديال la fonction f هو هذا. دونك الا بغيت نجبد l'équation de l'asymptote هي هاد لي دو بروميير تيرم y égale x plus 1. ولا بغيت نحدد la position de la courbe par rapport à l'asymptote كنمشي كنحسب f de x moins y. alors f de x moins y égale moins 1 sur 3 fois x au carré. هاد العدد هذا il est négatif alors la courbe est au-dessous de l'asymptote. Voilà, donc la vidéo suivante غيكونوا فيها des exercices ديال هاد le chapitre développement limité extrait des examens nationaux من 2013 حتى 2019.